ku soo dhawaad walaalayaal. Su'aalihii aad soo weydiiseen, jawaabaha aan ka bixinayo halka kan, haddii Rabbiga ogolaado insha Allah Ta'ala. Su'aalahani waxaan community-ga soo dhigay isbuuc wax ka horreeya, macnaa isbuuc ayaa halkaasi yaaleen. In ka badan 600 oo qof ayaa su'aal ka soo weydiiyey arrintaasi, yacni wax ka naga soo weydiiyey oo qaar ama mahadcelina, qaar su'aalo iyo qaar kaloo iska taariikh ama qiso ay ka sheegayaan. Meeshaas ayay iskugu jiraan su'aalahaasi. Muuqaal hore oo aan Badbaada Channel soo geliyay ayaa waxaan uga warramay inaan idinkaga soo jawaabi doono su'aashaha arrintii soo weydiiyey community-ga soo dhigay. Walaalo badan baa ka soo falceliyay oo su'aalo badan soo weydiiyey, bal su'aalahaas yacni qaar ka mid ah, ama intaynu ka gaarno su'aalaha noocaasa, waqtigan nooga saamaxo aynu ka jawaabno insha Allahu Tacaala. Magacaada halka waa ka maqlaysaa, su'aashaadana waa ka maqlaysaa. Haddaada muuqaalka ku maqal, muuqaalka labaad iyo kuwa soo xiga aynu uga jawaabi doonaa insha Allahu Tacaala. Marka qaybtii koowaad weeye jawaabihii aad sugayseen, insha Allahu Tacaala aynu wada bilaabanno. Marka su'aalahaasi isbuuc ayaa halkaasi yaaleen. Maanta chance ayaan idin siinayaa, baahdeena barakeysano su'aashaa rabto weydiisho, Badbaada jawaabteedana hel insha Allahu Tacaala. Saasaan kusoo qornay, dad badan oo walaalaha ka midna su'aalo badan bay soo weydiiyeen, 700 wax ku dhow. Yacni hadda in sida ii muuqata saacadda tani muuqaalka duubayo waa 695, yacni waa wax 700 ah. Marka su'aalo badan waya halkan, dad badan isku weydiin. Markaan shaah yaro bigeeska u shubtay insha Allahu Tacaala, anigaan idiin cambiye bismillaahi dhahaya walaalayaal. Allah idin xafido. Shaah bigeeskaas ka jecel, alxamdulillah. Si aanu xoogaa su'aalahan u fahanno, jawaabahoodii aanu haleelno, bismillah, aanu shaah u shubanno insha Allah. Waa hawl dheer. Kusoo dhawaada marka walaalayaal, maasha Allah, qofka ugu horeeya waxaa la yiraahdaa Asad Moha. Asad oo wadana maqalaysid waa ku salaan. Su'aashaadii jawaabteedii waa tana. Wax dheer buu soo qoray walaalka kan, khayr Allah siiye. 43 qof ayaa layb u saartay su'aashiisa, 3 qofna yacni way jawaabi, macnaa warbay u celiyeen. Asalaamu calaykum, sheekhuna magacaygu waa Maryan. Macnaha Asad marka waxaa laga yaabaa walaalkeed inuu yahay ama xaajigeed ama ninkeed uu yahay ama uu yahay aabaheed. Marka maasha Allah, magacaygu waa Maryama Sheekh, waxa aan dhigtaa shareeco. Marka mar walba dhalintu waa ahay ayaamahan dhalinyarta dhib badan ka haystaa qaabkii ay u toobad keeni lahaayeen. Haye, waxa aan ka codsanayaa in aad u faahfaahisid dhowr arrimood. 1, waxaa looga baahan yahay qofka raba in uu Rabbigiis u laabto subxaanahu watacaala, erayadii uu adeegsan lahaa si uu uga raali noqdo Allah. Dadka badankii wuxuu ku leeyahay waan toobad keeni lahaa, laakiin ma aqaan waxaan aan dhaho. Yacni dadka qaar markaa tiraa dembiga iska dhaa toobad keen, maxaa dhahaa buu leeyahay toobad keeni, laakiin garan maayo waxaan dhaho. Runtii dhib badan baa ka haysta dhalinyarada, mawduucaas aad ayaa ugu mahadsan tahay fursadda yacni na siisay dahabiga ah ee aad noogu deeqday. Uxibukum fillahi wa rabbana yaxfadka wa yuwafiqak lima yuxibbu warda. Aamiin aamiin ya rabbi. Horta ilaahay baa loo toobad keenaa. Haddaad toobad keen u baahantahay, bas albaabka ilaahay waa furanya, cid uma baahna inay kuu sheegsheegto. Khalaas, dembigaa ka fuq, ka qoomamee, ka har, go'aansa inaad dib ugu laabanayn. Toobatan nasuuxan oo dhaba ha ahaato, ka har insha Allah. Khalaas, waa fududdahay, wax la akhriyo gaalale maba jiraanba. Yaa rabbi tubtu ilayk, waa kuu toobad keenay dambi dhaaf. Bas wax lagu qoraya rasiid aad qoranaysid ma jirto, keliga iyo adiga rabbi subxaanahu watacaala wax ka dhexeeya waa. Bas markaad toobad keenaysid, rasuulka ilaahay wuxuu noo sheegay salaad 2 rakaca la tukadaa, oo bimacnaa haddii alla ku run yahay salaada toobad keenka, kadib baa la istikfaarsadaa ilaah iska kii cafi, ilaah isaamax dheh, ilaah waa kuu soo noqday. Marka hore odiiq dariiqaadan ka habaaba, insaan baan bini aadan baan qof badana, ilaahay luuqadda rabti ku baray, qalbigaada iyo lahjada taqaanid, walow mid caamiga ha aatee wanaagsan ku baray. Wax gooni aad akhrinaysan uma baahna, yacni haddii alla kuu run yahay cid aad u maraysan ma jiro insha Allahu Tacaala. Laakiin dhinaca kale insha Allah Tacaala muuqaalan kasoo diyaarin doonaa macaasida dadka ku xadgudbay oo ku fogaaday, sida loo toobad keeni doonaa, iyo inaanu insha Allahu Tacaala niyadu dhisi doono insha Allah.
موضوع عن كسو ديارنا قف كحيقة وحاوي مقعيسو محمد عبدي محمد عبدي بالي لا محمد عبدي وحن سوي دي الشيخ وسيدة فضود أن كحفي دي كرا كلام كربيين يعني قرآن كسيك كحفي دي كرا ربي سبحانه وتعالى إن شاء الله مقال أي سوق لين دونا وقتي إذا صوص على سعادة صوص على كورمية فضود وشيء تكون ما أهان إلى كيف كرتيد آيات ده فاتح لقى بلا وبقرا له صوب بلا وآل عمرا له صوب مرو فناس لي يلا أنت ما حفيد كرا حفيدك حتى هذا جزء صف عم وحفيد جزء عم قوة بقرا حفيد سن واحد ترى جزء عم أنا أقول حفيد ثاني مركا يعني وهذا سيء كلا هرية عن تلا سيء كلا قريش قارقو داري بديون وهذا هدان هي لو كلا قارا مركا يعني إلا يوتر صار بس قلبي كان نظيف شوكتين واي وشوكتين سوء عريس أو مهم سن ولو هل صورة بهل سنة أكتر جنات ده مهم صحابة النبي جا عبد الله بن عمر حلا جوريا طبعا سنة وح كل وبغرة حفيدي طبعا سنة حفيدك كلية ما أنا حتى أحكامتي يعني باري وأفهمي سكتي إن شاء الله بكم مقالة تاك صوت ديارني إن شاء الله تعالى سيد وقفتو مقالة صوت صعودة كوا هاد دوبا كوا كدوم بين دون دوب دون يكحوا إن شاء الله تعالى يقول علي مركشة بسم الله قف كان وحي لي سؤال بدن بنويتي قف كان وليبا يا سقال سؤال بنويتي قلبي الصومالي فوتبال اما قلبي الصومالي فوتبال يا رادا السلام عليكم يا شيخ عبد الله انت قدرت وارم اني خسيه ايه انت كسو بربارت حقي دينتا كسو برت اقول انت ايا دينتا ولاده قرانك حافظ ما تهي تفسير القرآن الكريم كحافظ ميا كتاي لغة عربية سفع سفي عن أهير سراء ما أتقنا نحوها ما أتر ما ما أما أجرومي سفع عن ما أتقنا طبعا نيرو بأيات شوكتا محا كسمي ساحت السيدة شقادة قناعسي أما معلم قرآن أما يوتيوب كليا أيه شقادة دوتهاي مسيق قربها أيه ربطة إنا أدوفتيد يسو دعيوان حنون سنهاي إن شاء الله سبحانه وتعالى يشافي وبالله توفيق أركض سؤالا نيضا لي إن شاء الله أنت كنت للتي صوماليا كنت إن شاء الله أنت كنت صوبر بارتي إسلاء أيضا حقي الدين تكو صوبرتي بلوغ إسلاء أيضا أقنت الدين تقول لي هذا هاي لك إن في عنو يقفل أنا سيسي السنيو أنت أصو أنا هايستو ده هايس أنت كلا نسير هذه قرآن كم حفظ سنتاي يعني لما أنت ما يعني حفظ كأنت قلبي ما يعني إنه شيء ده مرينيا يعني قلبي قال لك أصو بلا بصور صار لوط ما وحفظي لكن وأسكت كلا ده أنا شغال أسكت بدل الوقت قرآن أنا حفظين أكتر جنات بس نو بتلاقي كلام بالشيء هذا مر كهرباء لكن حلقة يابا أنتي صبضن ها الحمد لله حلقة يابا وكلا يعني صورة أنا حفظين تنكح جنا حواسي سيقتها تنكح جنا حواسي قتها تنكح كتير أساس سكون حيال كاس نوائي ما شاء الله مركا تاسة تاسة وجوابية تفسير القرآن كحافين ميا كتاي ها تاس الحمد لله زادرتي بقرانك انت هدا حتى حفظ السنه الحمد لله ويجلعي مركا تفسير كبرت ولذلك دتك اسواش ورالك ويدين سي وحفظ التفسير كذا انا كنت البرو وحفظيس فضانا مركا كسوع العلس ها الحمد لله تفسير قرانك يعني معنينك قرانك كريمك دي ولي بعد كلامك الهي انت نوش هاي مالين بمعنى كذا صور بحي مقطع لكن بلو بقى الحمد لله من فاتح لغا بلا بقرا لصومرو ناس اللي يمادو تفسير كودا اما سببتي كسو دكتي ولو واحد بدل الناس يهرسين اخر سكاي برشادة يعني هديان لكو ريهاي الحمد لله انا باخرين كلي مساجد دقار و يعني شاهد هو يرى شان تشوز بان كسو كارا ومبرينا تاسنا تاسوا لغة عربية سفعا او هير سلام او تقانا مايا لكن واكو اذيك انكرا لان سوالي معنا عربي ما موقت لغة دي وطاس ما دابتي شرعي اهاي انتي شرعي ايه فانسين لايسان واديك سن لها وانا قانا يعني وحنا هاي قف شرعي كو قرنيدنا معنا اغلا صوبيحي كرا كفامي كرا
أي بوك الحمد لله أو دي لغتها كقرن أما عافماتها وقرناها أما برشاها وقرناها أما هولك تاريخها وقرناها أما تفسيرها وقرناها أما حديث شرحها وقرناها أما علم عربي أدب كذا وقرناها يعني أخرى دين ما يقف إيه فسره أما إيه معنيه الحمد لله ها هو أنقانها تاس الحمد لله نحوها دوا دوا نقفك شرحي بلا دين تبرني إذا النحوية عربية دي واسم كبلا ودوا ووحى لقى الربا مهمة مركز الحمد لله أيضا على بي نقول بقى شوكتا طبعا محال كازي كسميسا وحي الدمت هيدا قرب مياه وصعوتا هذا إيه صورتك شو محال كتيري والله أنا أقمي وحى بيان تضغط قبان تشكري والله قرب أنا قرب أدونك إلهي بلمت كان إيروبي شوكي كان قدشي شوكي كان نيويورك شوكي كان مكتش قولك إلهي وي هاوك رب ركبه هاوك لو وناك سناتي فأرض الله واسعة كهاتيرة أو إلهي كعابدة هدي كان يسكر بقول كأدخل الله تي يعني وكاحن من ملك الأكل يسي ما شكلوها لأن مواطن كسيدي سوا مواطن كحلي هذا ما شاء أدخل أمان هيشد نلاش هذا ما أي أساس في كأساس أنت با مواطن وطه شو ممكن كلية ما شكل الله مواطن ما هدو سؤال شيء يسوي دي ستة عدد أيوة دي ستة عدد هو جوابه يعني عاد ماشي انا مفر لي قرب تيس هي قرب قرب ما هي لكن هدان هيلانه مدي ديو لانه يعني حامي سنه الهي شرعي سي اسلام كان ولا اللي مدي الدين تن اسلام كان يفرين تن ولا سنه ودا ان هل كاسي كسي فافني فرصه كسي هي انا امي سنه هذا اعتماد انا مدي دي ان هدا او انا وهرسن لا استرس وكو دحي ميلو فدين ماشي جوجا الله يقول الحمد لله أنا أوجد من ورا الكاس سؤاشيس هنا يروح حوالي كفان تنوى الدريم إن شاء الله تعالى ضدك غار هالكا سؤال بيقوي الدين كرانا قول أن مسلمة هاينا مقالة إن لنقادو شرع ومحوكا غبا وغالا إيه بلسان ويينا دي سوكت بيها كا أردعنا إن شاء الله تعالى قف كان حقا وحالي إلى مقعيسا أرضو عبدي السلام عليكم شيخ الله كبرك يا فرصة دان نسيسي وأتكون ما سنتها شيخ سؤال شيء ذو حيت هاي وقتي والبوحاء يقص النغ النغدة هل ريو تاسو أهم سقشة أهم سوليجة وآد وسخيسا استعمال مركز اسمه بي أبسي الجليسة مركز رياضة اسم حيت هاي ولالك مقف كان هو نادين ويدين يا مرجع يقول قرني هاي رياضة سوى رياض نجاسة معناها الشيطان يبلعيد سكتر شو مركز إلهي سبحانه وتعالى شرط هذا كم جنجل أيضا هذا ندي كلا دوان تاي رياضة لغة رياضة يعني مسخوشو معاني بدن إلا إذا قابك أوريوتي أي كو حران تاي إيسي دا أديغا أتاي أدي لغو قبات دا لغو قبين هدي مسخوشا دو تاي ميد نظيفة أدي لغو ليا مسخول وناكسن ما هي ستي دي وحي لميتك أفكا حيقا مقعي سوحا ويا فاطمة أدون تيا الله شيخو والسلام عليكم وحان كوي دينيا أنيغا مركز تا وحان تي على إنا والد كي باري أنو غدو هادرا مرد عدو أنيغا أو هوايا دا وحي إتر هادا أما أي إيدرتو إنتا أغب بدن وحي هوايا إيدرتو وان إلا وهادرا مركا hooyo way ugu qaylisaa wayna i habaartaa aniga hooyaday waan jeclahay marka ay sidaas dhacdana waan iska ooyaa ee sheekho ila tarim ilaa ugu dee qof lama dhalan da uu leeyahayba nabigana calayhi salaatu wasalaam anas wuxuu leeyahay rasuulka ilaahay meel ii diray markaasaan ciyaar iska agfarisan iskala ciyaari kadib buu gadaalinta uga imaado saa ii taabtaa aw ilaabta ku dir markaasaan xasuustaan doonaa wey mana habaari jirin sallallahu calayhi wasalaam mana caanin jirin mana garaaci jirin لكن أنا هبار كان يعني أنت وقلف سنة أنت هكو سوكرنا إيه كليك تلانس نما دا بلسد وإنا دا حالسي سي وحفي عنا ما والدين تقار هبار كا أي عروتو دا هبار يان هلستو لي يدي وقال لها يان والله يس عرب كو عرب كو دا صو مرسين لهاين مقال مرد وان كسامين ينوا جرا عرين تاس قصة داس حتي أتكع أسلي هذا هاي كحماني سيد هبار كا أمو كو دعا هدا دا إسوك هدو هبار كا الدول مي كسو عدد إلهي الدالم كحبا كما أقبله أما هو يهنا قطامة أبها النقطة إن شاء الله تعالى ولا لكن كل حاجة وحاء ولا يا شيخ واني سؤال أيان كويدين يا مجا عيو علي الدق عبد الكريم شو جا أوغندا إلى يا كوا حفظه شيخ شقق كستو أنا راديو مهلو صدح سنة شق الرادين يا ما محاسمة يا مدك لو حان قاعد سنة إلى درتي وسود وعيسين إلى فرد فروسي قاصر ما بدن أيها يستبليس ولا لك قارجة إن شاء الله تعالى ولا لك سنة لايك بمدنيا وليب الله يقول حاسي لحذن يلح أنو أن قو هاي لحذن يتضبع كومن تيجا أسرع وح أوب حيي أو يعني أتشوابي ولحذن قف ما شاء الله إن شاء الله مرك إلهي فرج خير خبصه حد ذهيل إن شاء الله تعالى سكوت ضيار بدنا السماء إلهي نبري إن شاء الله تعالى وقت جري من إيمان الساعة
إلهي بانا وح ولب أم إسك الصبر إن شاء الله تعالى. النبي قال حارك إذا أنت صو سنادات يعني شقيني يهدنا كدب واي كدب شقضة أنت رادني يهدنا، لأن النبي قال فرصة ما قارك شقي زنجي قارا حول راح يجري مركز شقضه وإسك إيماني إن شاء الله تعالى. فرج وإسك إيماني يا ولال كوثر بري أيا كحت الشيخ غير الله كسيو وحان إسكو أرقني ول والمركز تقو فران مر عبسي وحان كعبسنا يا ما أقانو عاجز إنان وح قبصدو wax baa iga hor istaagan wallahi ma aqaan waxaan waxa ay haysta waxa ku haysta waa arrimo xun xun oo cudurada ruuxiga ilaahay quraankiisa isa saar taaliishana ku tufo oo ku qubayso khalaas insha allahu taala waa kaa baxaya waxaasoo dhan waxaana kugula talinaya inaad samaysid saddex beri sida tan dhegayso qof kastoo arrinta haystana wanu sheegaya suuratu lfaatixa shanta aayadooda baqara ah qul yaa ayuha lkaafiruun suuqul huwalle قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس آية الكرسي تضبع داس ومن تضبع آخر نسينات بيه كتو فتد كدبا عبتد قار قارنا كو قبي ستد مالي كينا صدح تير سميسي الصبح يدوغر كي قلب مغرب كي صدح برنا أدود صدح على سكوتنا سقال تيروي خلاص وحول بوكا فرفون ميا إن شاء الله تعالى ضدك قار إن بدرك من الدعاية بدل بنيس إذا ولا شانك عايش عمر عشيغ يسود عمر دبدا أيان مروغو الدرين بيه إن إلهي فر إيه فرحي إلهي كا فرحي إن شاء الله تعالى إن شاء الله تعالى إلهي نوكوبرينا ولا لها نوكو دعيين قفك حيغا هود عبد الرحمن باليرا السلام عليكم الشيخ ناغاها ناغاها حور العين حين عينيغا هداي تيران نمان حور العينينا ماينا تشيرين هداينا تشيرين محا ديدي هداي تيران محاي الشيخ يود اوغا هدلي واي يعني قولة وحيس ويديني ساه رقي ديال كله جرته حور العين دومارا لشيغو اتشانا دا تشوغو رقا مؤمنين تا اتشانا دا غلا اي نولو لغو دا غيارو الهي كواب المردي مركا مجيران رق حور العينو دومر كي مؤمنات كي دونك جوغا يغونا اسدا سو كلا عكسي هداي جيرانا مخا لو شيغوا وحا كليا كاغا فينا وحا وي اخر ايام مرتي اوتا هذو قف من ويرن قف ناس كو مشغولين اخر ايام مرتي اوتا الله مخا الله كفيل لي سمرك انت كليا كوتيب ادوغ مخارتا مرك اخرتك تي نين حور عين ميرتا الهي هو قسيني لأن إلهي إنو أدومي سيشنة كرة اللي قليو يوح كسي دلبدا إنو سيو أيو وطلق حتى هذا يسا مركا تشوكين مركا سالوغو أبورا نين حرعين وآي كانو كلها يكعيسو وإهلا يسا مركا سيداكو بشاريسو دعوه باكو جرت تربضا مركا داد كاسو رن إلهي فرق خير وحب سيو آخر كانو قدو عين دونا بإذن الله هل سؤال أيان كوي ديني يا قبضتن لده نمعو جامع باكو قران نين آن قول سدي هل ويل أطلعي بل إلى تشوغي أو قربها تشوغا ويلك أو أفر بل ترى أغدن بيستي تيلنا واحدي فرين مركي آن ويديستي ما إنا فساقاتا مسا إساقا قول سدو واي ويلكو هادا واسدح جر ومشكلة دا جرتوي واريقا حتى إنا برامج دقار سدا كديكا من باق حاسك سأروسي ميلاس كيمانيا أفركو كيمانيا كبري القرصانية كلاي الكوسك قدمني دور بري وكان قنيا ما بيجي قنبة المها إذا شيء إذا إيجا يسخرن دول ميجاسي ملاه برا لك ما يا هدي دبا كتمني شيء وفرين كير الديري فسخ بعد هذه ساي سك استوعد وقول لك بحكرت إن شاء الله تعالى ورالك أن السلام عليكم شيخ بدبادو سؤال شو هو يدي رمضان حاملة كل في midda xiga xigeena nuujin ku dhaafay ramadaan saddex ku soo galay soontay sidee u qaadan kartaa labadii hore ee lagu lahaa fidyo iyo qalaba hal mar ah yaani su'aashan waxay ka warramaysaa hooyo laba ramadaan lagu leeyahay marna nuujinaysa marna uur leh haddii markaynu uur ka lahayd dhakhtarku ku yiri ma soomi karto soomka cillu kuu geysanaya nuugitaankana sidoo kale ilmaha caanaha ka yaraanaya aysaa ku afurtay kadibna ay saa ramadaankii maalmo ku dhaafay iyadoo waqti u helin qallihii oo cilladii sii jirta ramadaanka kala yimid qallay samaynaysaa bas fidya lama socoto laakiin haddii ay fursad u heshay inay soo qallayso danna ka gelin kadibna ramadaanka kala yimid qalla iyo fidya isa socda maalin bay soomin maalinta dhigaalkeeda qof la afurinahana waa la socda waa ganaax macnaha qofkii isdhigtay waa laakiin haddaysa arintaas oo dhan jirin qalab bas ah lagu leeyahay insha allah.
قف كان مجلس وحلي رضا ولا كان إبراهيم علي. السلام عليكم شيخ يقيو مرك أوجه الرئيس الله كحفظه ما إيشي كرتاه فإيدوينك سورة كستا أو قرآن ككمدة يعني سورة كسوق قرآن ككمدة يا كتاب كي كو قرآن يهين فضل هدي اللغو ترجمة أف صومالي أما أف إنجليش. جزاك الله خير. أف صومالي أما أف إنجليش ما قرني، لكن محام كل شيء هي فوائد السورة ذها يا سيدا يسكون مناسب يهن يا آية ذها ويبدأ كتب تلقى قرآن. لكن انت بدن كتب تقارح يبدين فضائش هذا اما حديث صحيحة اما كو ضعيفة اما كو اسكع عادي اما كو بينا بلغوش يا قبل، لكن فضائش هو ناكسن الرئيسي ويجرع ان كتب كلو ايقون فقه كور رمي فوائد آية ذها قار فضل جيبي كور رمي قار فوائد فقه جيبي كور رمي قار نعي اصلاحان شو هذا آية ذها يصورة ذها كور رمي مركا فايدة نوع كلاك يديد ايه مهم بها إن الأسلاق يحوه قف كي حيقا وحاب مقع وقوق رين حوية اقرأ فوتين. السلام عليكم شيخ آد أيان كوغو مهد علينيا وايو مركان في ديادة ذا فير سداي نولش هاي دي وحبادان أيا اسكب بدلي حدنا فرحت أيان كن نولهاي هاي وباد لي إغام مقان إلهي أيان أيان كرتين يا إن شاء الله تعيسو تعي إلهي أود كي فرحتنا هكو لما يسترو أود كنا هكوسي إن شاء الله تعالى أرمى النوع عن القرآن هذا النوع عنا كيسني ما كقاعدة إلى هاي فرحت كسيم وقال هذا النوع الحمد لله أنا سجى مركو ورقفك وديار وإنه فرحت رياضي وقلبي بيصير نظيفة لكن حقدي ورحمات وما شاء الله صقله كن آية ذي الشيء كو كبر بوك سيقات مركو قفك ساسا يعني إن شاء الله تعالى وجمع علينا أرمى وصميني بإذن الله قف كان كلام مذا كل دقيقة آدن ولا التلوين كأصور دكتور وان سمية وانا كقول كقول ليستا إن شاء الله. جزاك الله خير ما حسنت إن شاء الله تعالى إلى يا كان فرحي وحكم إذا السلام عليكم معلم مقعي وان إيمو محمد فرحان وحان جوغا تركي إلى يا كو حفيد إن شاء الله وحانا هاي أرضيات وحان تعالى هاي إن آن قو شيء ذا كملا دليوه معلم وحان تعالى إن آن والد كي كفرحي وانا دداليا لكن وحان تعالى إن آن صورة دو أما دعوين حفتي إلى سو وذاكتي إن شاء الله تعالى هذا ما سنتا إلى أنا كحفظ والد كان باري الله كاغد غيادي وبت كذا إن شاء الله تعالى هران ولو ذاك حفظ جاي حولها لكن مقال يعني شو أسأل هذا بكون ريبة بمعنى وحق حفظ جا كلمة وهولا قصو قادم تونا كورة من تونا إن شاء الله تعالى وأنا ما سنتا ما شاء الله وحان كويديني يا انتي سنو اسقبتان حاسكا غا اللي عمري دير يا عافي ماد هايدن سي سؤاش اللباد نيروبي حقي كدكنتاي خوضن عبد الله باقا قفكا لبادا سؤالات نسو ويدي نوغو نسو ويدي خوضن عبد الله وقر ان شاء الله تعالى ما شاء الله حاسكي وحان اسقبنا هذه اللباد سنة ملاس ان شاء الله سؤاش كنا حوي نيروبي لي ان شاء الله تعالى ادبو ما سنتي دمانتين سؤال أذ بيبدأين هنا بقولال ويه مركب مقال كنوع نيران يا مقال نير نتذكر أنت بدن ما شعرنا إيدا وذا مركب أسوق قابين الناس سؤال قيبة كلام كذي قلنا مقال كلام قال أسوق قال أنت مهمة أنت دعانا إن شاء الله تعالى له دعاء وهو أقبل أنت كلو بيتقلين السرقة كله كون نيجاتيف سوق قرنا دعيك وتعالى إن شاء الله تعالى بحاول قدام بيسين إنه صدق سؤال إن شاء الله تعالى مقال كان قفك كوبان سوق أنا وحوي شكري عويل شيخ مع علمي نفسيات كبرتين من خبرات أياد لا ضيع أنا يدتك أين تدك كلاولا حين ها وأنا تعالى هنا سي برت إن شاء الله تعالى وحاكو حقه عايشة محمد الشيخ قصو شاكي حلي جي نبيك عليه الصلاة والسلام وحاسس كي زي كتاكي وحل بالكم مقنا لباتني أما سغال لا تنبري كدب ويمين إن شاء الله تعالى وقصو شاكي دورنا قطية داس سؤال شو قدام بيسي أن دورن إن مقال كينا نوحا ويه وبح أركسن باسو قرتي أسلام على الشيخ وحان ربا إنان كوي ديو أدوغو مهاسد إلما متانا ماليسكو باري كرا ميسي وادن بي جزاك الله خير يعني إلهي ملو ويديسان كرا ها ويديسو وعقص إلهي يعني كدر بنيسي كدلبو إن شاء الله تعالى أدبانو ما سنتين عد متانا ربط الله سي عد كل كل ربط الله كل كل هاو قدقو مروغ دقوف كسار الله كسار انت دعا سوع وسطن إلهي توفيق ده هو فتي وحو البقف البكعبان إلى هيك قبطه وحرتين إلى هيك كرسي بارك الله فيكم إليك هراء وصعدة وغلاظك لك سوق هذا الدنيا سؤال أنت كرسي هرتي جزاكم الله خيرا.